اے تکی سکنے ہو، ہے وی فائنل ہوئی گیا وا۔ اس نے سریے وی جیڑے نے او باہر نکلی گئے، او اس نے اگلے نے وی، او تکنے اے پوری لائن جیڑی ہے نا، اے تقریباً کور ہوئی گئی ہے۔ ہن جیڑا نا بس اس نے انہاں کی کٹ لائی کے بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے امان چ رکھے۔ تساں تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے تساں سارے نا بہت بہت شکریہ کہ تساں ہمارا چینل جیڑا او تکنے ہو ڈیلی، ہماری ویڈیوز اور جناب کمنٹ بھی کرنے ہو اور ہمارا چینل تساں سبسکرائب کیتے آ۔ تے جنہاں بندے اجے بھی ہمارا چینل سبسکرائب نہیں کیتے آ، انہاں کی ریکویسٹ کرساں کہ چینل ہمارا لازمی سبسکرائب کرو، تاکہ ہر اچھنے آلی جیڑی ویڈیو ہے، او سارے تو پہلے تساں تک پہنچی سکے۔ تے جناب، رٹھوا ہریام برج، نیو اپڈیٹ، پہنچی آئے آں جناب رٹھوا ہریام برج پر۔ تے اج ہے جناب 9 تاریخ مارچ نی، تے اتوار نا دیہاڑا ہے، بہت خوبصورت۔ تے گرمی جیڑی ہے نا، او آہستہ آہستہ سٹارٹ ہوئی گئی ہے۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ، تساں کی دسنے آں کہ اج جناب اتھا مزید کیا کم ہوئی رہیا ہے۔ ساریاں تو پہلے جناب تساں کی دسنے جلاں کہ تکی سکنے سو کہ نویاں مشیناں آئی گئین، جیڑے بیڈ بناسن اس نے جیڑے ہے نا سٹیل فولڈنگ واسطے نویں سریے نا سٹاک آئی گیا۔ کہ وہ بڑی تعداد وچ جیڑا سریا اتھا پہنچی آیا، کیونکہ جیڑا میرپور آلی سائیڈ ہن بڑا بیڈ بنسی نا، جیڑا لاسٹ آلے پلر نی جیڑا بیس ہے، جیڑیاں پائلاں خالی کری کے اے ہن اس نے سانچے جناب نا سٹارٹ ہوئی جاسن۔ تکی سکنے سو مشیناں وغیرہ ہن اتھا فکس کرن لگے نے۔ تے اچھا، ہن جلنے آں اگے اینڈ پر، تے تساں کی دسنے آں کہ لاسٹ آلے پلر نی سائیڈ پر جناب کیا کوئی کم ہوئی رہیا اج۔ جی جناب، فائنلی تکی سکنے ہو تساں کہ جیڑی تیسری سائیڈ ہے جیڑی، او وی مکمل ہوئی گئیاں پائلاں۔ اے تکی سکنے ہو تساں، اے ساریاں پائلاں جیڑیاں ہن او باہر نکلی آئیاں ہن۔ کہ اس پاسے جناب نے ہن نیچے آلی سائیڈ جیڑی ہے نا صفائی وغیرہ کرن لگے ہن۔ تے ہن جناب نا اے نیچے بیسمنٹ، تساں کی پتہ نا کہ اسی پہلے کنکریٹ کرنے ہن۔ اے نیچے آلی سائیڈ جیڑی ہے نا اسی لیول کری کے تے کنکریٹ کرسن، او اپرلی سائیڈ جیڑا پانی ہنی ہے اس کی خشک کرن لگے ہن۔ باقی جناب نا تکی سکنے ہو کہ نال ہی جناب نا اس نا لیول جیڑا نا اس جگہ نا کرن لگے ہوئے ہن۔ اصل وچ بہوں جیڑا نا مشکل پروسیس ہے، اس وجہ تو جیڑا نا اس نے ٹائم لگا۔ تکی سکنے ہو کہ مشین کس طرح اس نے اندر انٹر کرنے ہن۔ تے اے جیڑا نا اس نے اندروں جیڑی ہے نا ساری صفائی، حالیں جیڑا پائلاں کٹنگ نا جیڑا کم ہے نا، او اجے پرلی سائیڈ وی جیڑا مکمل کونی ہویا۔ ہن میں جلساں پرلی سائیڈ، تساں کی او سائیڈ تکاساں کل آلی کہ اس سائیڈ جیڑا نا کیا سچویشن ہے، تے کتنیاں پائلاں جیڑیاں ہن او فائنل ہوئیاں ہن۔ تے اچھا، ہن جلنے آں پارلی سائیڈ پر۔ تے جیڑی فرسٹ آلی سائیڈ جیڑی انہاں اوپن کیتی سی نا، تے کل آخنے سن کہ اساں انہاں کی فائنل کرنا، تے تکنے آں کہ انہاں نی کیا سچویشن ہے۔ او دسی کے فیر مڑی کے تساں کی اس پارلی سائیڈوں میں کوشش کرساں، ادھروں جائی کے تساں کی نا جیڑی اے آلی سائیڈ ہے نا، او سائیڈ وی تساں کی میں ویو کرواساں انشاءاللہ۔ جی جناب، اے آلی سائیڈ ہے جیڑی پہلی سائیڈ ہے نا، تکی سکنے سو کہ جتنے وی سریے ن، اے سارے جیڑے نے نا آزاد کری چھوڑے ہن۔ ہن نیچے آلی سائیڈوں جیڑا نا اسی کٹ کرسن تے اے پورا جیڑا کنکریٹ نا بلاک ہے نا، اے پورا باہر آئی جاسی۔ لیبر جناب اتھا کم لگی ہوئی ہے، اے تکی سکنے سو۔ اے وی جیڑا نا، اے وی فائنل کری چھوڑیا۔ اے تکی سکنے ہو، جتنے وی سریے نے، اے سارے بینڈ کری چھوڑے، سائیڈاں ساریاں اس نیاں اوپن کری چھوڑیاں۔ ہن اس کنکریٹ کی نیچے آلی سائیڈوں جیڑا کٹ دیسن تے پورا بلاک جیڑا باہر آئی جاسی۔ اے تقریباً جیڑا نا، اے سائیڈ مکمل ہوئی گیا، صرف اک پلر رہی گیا وا ہے، جیڑا اے آلا پلر اک رہی گیا۔ باقی جیڑا اگے توڑو توڑ تکی سکنے سو، سارے پلر جیڑے نے او کلیئر ہوئی گئے۔ جی جناب، تے اتھوں ہی میں کہیا تساں کی ویو کرواں اج اسلام گڑھ آلی سائیڈ نا۔ تکی سکنے ہو کہ بورنگ آلی جیڑی مشین ہے نا، او سٹل لگی ہے، کیونکہ کل جیڑا نا، او پنج پائلاں رہی گئیاں سن۔ باقی تساں کی میں کل آلے ولاگ ہی دسیا سی، میں جیڑا اسلام گڑھ گیا تے ہن جیڑا نا بالکل پائلاں ادھر وی مکمل ہونے آلیاں ہن۔ تکی سکنے سو کہ کم جیڑا نا اس پاسے کنٹینیو ہے۔ باقی جناب، پانیاں نی جیڑی صورتحال ہے، او سٹل اسے جگہ ہی کھلتے آ، کیونکہ بالکل جیڑا نا اس لے منگلا ڈیم نا جیڑا لیول ہے نا، او بالکل ڈیڈ ہویا۔ جی جناب، میں ہن آئی گیا تیسری سائیڈ اپر۔ تکی سکنے سو، فرسٹ تساں کی ادھروں ویو کروایا سی، پھر جیڑی ہے نا بیک سائیڈ ادھروں دسیا کہ ساریاں پائلاں نی جیڑی کٹنگ ہے ہوئی گئی ہے۔ تے ہن اے تکی سکنے سو کہ سیکنڈ سائیڈ نے جیڑی اس ادھروں وی جناب نے تکی سکنے، جس طرح کل اس سائیڈوں کرنے سے پروسیس جناب مشیناں نال ہے، تکی سکنے ڈرل کرنے پے۔ اور اے ساریاں پائلاں نی جیڑی کٹنگ ہے او شروع ہے۔ اے تکی سکنے تھلے لیبر وی لگی ہے، اس کی بیلنسنگ وی کرنی پئی ہے نال نال۔ اتھوں ویو کرو ہاں ذرا، اک اے میں کوشش کیتی ہے کہ میں کولوں آنی کے جناب تساں کی دساں، تکی سکنے ساری ڈرلنگ ہون لگی ہوئی ہے۔ اس پوری سائیڈ جیڑی ہے نا لیبر لگی ہوئی ہے، سارے جیڑے نا اے اج نا ٹارگٹ ہے کہ اے جیڑا نا اتھے تک اج کمپلیٹ کر چھوڑسن اے ڈرل نے، پھر اس تو بعد جناب تھوڑے نا جیڑا نا سریے باہر کڈسن۔ تکی سکنے سو کہ رمضان نے مہینے چ جناب نا کم بالکل سیم اسے طرح جاری ہے جس طرح نارمل روٹین وچ سی۔ اور لیبر جیڑی ہے نا ساری تکی سکنے سو کہ رمضان نے باوجود جناب، روزے نے باوجود بھی جناب نا کس طرح کنٹینیو جناب کم کی لگے۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ لازمی کمنٹ کری کے تساں بانا وے۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت دیو۔ تے اپنا خیال رکھے، دعاواں یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔